الحمد لله رب العالمين، صلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين۔ اما بعد، واجہ جستائیں کہ یک مردمے دزاں جتگ اور کشگ بیتگ، تو مردم دزاں پدا روگا زر خرچ کناں، اے دز گرگ باں، کشگ باں یا کہ نہ باں، چطور باں؟ اللہ جل جلالہ قرآن مجید تہا اے وڑیں ناشرکار اور سلیں مردم آ کہ ڈونگی کاں اور پلیت مردماں، اے دزی نہ، اے پلگے، زور پچ گرے، پلیت وا اور مردمان مالان بارت، مردمان جان راہان بندیت، مردمان سرا کشیت نہ حقا، فساد فی الارض، زمین سرا فساد کاں۔ اشانی حکم اللہ تعالی قرآن مجید بیان کاں، انما جزاء الذين يحاربون الله ورسوله، ہما کہ آ اللہ رسول خلاف جنگ کننت، ويسعون في الارض فسادا، زمین سر فساد کننت۔ تو آ ہمشیں کہ آ ان یقتلوا، کشگ بباں یا کہ درنجگ بنت، یا کہ آہن دست پاد گڈگ ببنت، او ینفوا من الارض، یا کہ زمین ءَ چہ، یعنی چہ ملک ءَ در کنگ بنت۔ اے ہما جماعت ٹولی انت کہ آ مفسداں، زمین ءِ سرا فساد کناں۔ پرچہ کہ دین اسلام فساد ءَ نہ منیت، ناشرکاری ءَ نہ منیت، اور اے جائز نہ انت، اور اے یک بلاہیں مصیبتے۔ یک علاقہ ءِ توکا، ملک ءِ توکا، ملک ناامن بیت۔ تو اے وڑیں مردم ءِ بارہ ءَ نبی صلی اللہ جل جلالہ انچو گوشیت، آ کہ شپ روچ دزی کن، ڈونگی کن، مردم پلیت وا، مردم جنت، مردم راہ بندیت۔ اے مفسداں فی الارض، زمین سر فساد آیاں۔ اور اشانی حکم دین اسلام ءَ ہمے بیان کتا۔ تو ادا اے حکم سئے چار حکم بیان انت۔ یقتلوا، کشگ بباں، کہ درنجگ بباں، او یا کہ دست ءُ پاد، راستیں دست چپیں پاد گڈگ بباں، یا کہ زمین، چہ ملک در کنگ بباں، چہ ملک در کنگ بباں۔ اے آہانی سزایاں۔ تو ادا کئے کشتی، کئے اے کارا کن؟ حاکم، حکومت کارے۔ اے کار حکومت کارے۔ اگاں یکے کشیت، یکے اگاں مالے با دزی کن و ثابت بے، گرگ بے، تو اے کشگ و اے حکم نافذ کنگ اے حکومت کارے، عام مردم کار نہیں۔ عام مردم کار نہیں۔ تو لہذا آ گرگ بنت و حکومت دستا دیگ بنت۔ اور باقی ایش کہ شاہد و گواہ بی، شاہد و گواہ، دلیل ثبوت ببیت۔ اے درستاں کئے چارے؟ شاں قاضی چارے، شاں حاکم چارے، شاں ہر کس چارت نہ کن کہ آیا قتل ثابت ہیں، ثابت نہ ہیں۔ اے ایشی چہ اندازہ قتل گون بیتا، گون نہ بیتا، چہ اندازہ دلیل پکا ہیں، پکا نہ ہیں۔ انچو پہ دے مردم پہ شک بنیادا اے چیز نہ بنت۔ اے پہ ثبوت، پہ دلیل بنت۔ اور اگہ حکومت وغیرہ نیست انت تو اشیا ہما علاقہ مردم نندہ فیصلہ کناں۔ فیصلہ بہتریں باز۔ اے کجام وڑا کہ فیصلہ بی جائز صحیح ہے۔ تو اے وڑا، اے دین اسلام ہمے چیزا گوشیت۔ تو ادا سئے چار سزا کہ بیان بیتگ، ادا آیا اے لازم ہمے ڈولا کنگ بہ بنت درستیں سزا، یا کہ حاکم، مسلمانانی حاکم کہ ہستے، آئی اختیار ہے، آنی جرم ءَ چاریت، یعنی جرم مطابق آ سزا دات کن۔ یکے اشکے مال با، یکے مردم کشیت گوں، یکے مالا بارت، دوئینا کشیت ہم۔ اے یا کہ یکے اشکے مالا بارت۔ تو اے درو اشی چاری حکومت کارے، حکومت نے کجا ڈولا کہ آ لوٹی شرتر گندیت، ہما ڈولا نافذ کن۔ یا کشتے، اگر نہ کشتے، ملک بدر کن، ملک بدر نہ کن، یا مثلاً دست پادا گڈی، تو اے ناشرکارانی سزائیں۔ اے عام دزی نہ ایں، اے ناشرکاراں۔ اے ہما کہ مردم پلنت، مالا برنت، زور پچ گرنت اور راہ بنداں اور مردم کشنت۔ اے مفسد فی الارض۔ نبی صلی اللہ علیہ وسلم دورا لہتے مردم مدینہ اتک اور مسلمان کو تر ظاہر اشاں۔ اور پدا اشاں نبی صلی اللہ علیہ وسلم ہشتر جتنت و شپانک کشت اور تتک شتاں، مرتد بتاں۔ گیشتر علماء، بعضی علماء گوشن، اے آیت ہمیں واسطہ نازل بتاں۔ یعنی اشاں فساد کو، ناشرکاری کت۔ تو نبی صلی اللہ علیہ وسلم لشکر راہ دا، گرگ آرگ بتاں اور اے ہمیں ڈولا درو کشگ بتاں۔ ہمیں ڈولا سزا دیگ بتاں، دست پاد گڈگ بتاں اور روچ سرا دور دیگ بتاں تو مرتا شتاں۔ پرچے کہ اشاں گوں ہما صحابی ءَ انچو کتگ ات و پدا مرتد بتاں اش۔ تو نبی صلی اللہ علیہ وسلم حد نافذ کو اشانی سرا۔ تو ناشرکارانی حد ہمے ڈولا انت، آئی سزا ہمے ڈولا انت۔ بلے اشی ءَ پکائیں ثبوت ءَ چہ رند، اور پدا ہم اللہ جل جلالہ گوشی، اگاں اشاں توبہ کت، یعنی سرکار حکومت گرگا چہ پیسر اشاں توبہ کت، اللہ تعالی غفور الرحیم۔ اللہ تعالی غفور الرحیم۔ تو اے وڑے مردم ناشرکار، فسادکار، آہاں علاقہ مردم فیصلہ بکناں و حکومت دستے بدیاں، حکومت آئی سزا دنت اور یا کہ کجا یا وڑا صلاح گندہ فیصلہ ہے، اے بہترین کہ دگہ فتنہ و فساد ذاتی و خاندانی چست ببی۔ واللہ اعلم۔ صلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔